وزیر خزانہ مفتاح اسماعیل آکھے کہ I am F نال ڳالھ بات تھی ڳئی ہے تے میں قوم کوں مبارکباد ݙینداں۔ قوم مشکل وقت اچ ساݙا ساتھ ݙتے تے ہݨ انہاں کوں رعایت ݙیوݨ دا وقت وی آ ڳئے۔ پٹرول دیاں قیمتاں میں اڄ ہی سستیاں کر ݙیساں، 15 جولائی دا انتظار میں نہ کریساں۔ اے ڳالھ وی اوں آکھے کہ I am F کوں کوئی اعتراض نہیں کہ اساں پٹرول دیاں قیمتاں سستیاں کر ݙیوں۔ میکوں اوگرا آلیاں دے طرفوں پٹرول 18 روپے تے ڈیزل 33 روپے سستا کرݨ دا خط وی آ ڳیا ہے۔ سفارتی پرچی دے بارے فیصلہ کرݨا ساݙا کم نہیں، اے کم وݙیاں دا ہے پیا۔ یاری دوستی کر کے اساں اے فیصلہ نہیں ݙے سڳدے۔ ساکوں ساری پرچی دے بارے وی نہیں ݙسیا ڳیا۔ ڈپٹی سپیکر دا مخالف دھڑی کوں نہ ݙیکھݨا غلط ہے پیا تے وزیر اعظم وی غلط فیصلہ کیتا ہے۔ سپریم کورٹ اپݨا فیصلہ ݙسا ݙتا ہے۔ عوام دا رووݨ دے ݙینہہ ختم تھی ڳئن۔ عمران خان دے رووݨ دے ݙینہہ ہݨ شروع تھی ڳئن۔ عمران خان اسلام آباد توں پنجاب آندے تے ڳالھیں مندے کڈھ کے تے نکل ویندے۔ مریم نواز لیہ دے علاقے چوک اعظم دے وچ کٹھ نال خطاب کردے ہوئے آکھے، عمران خان پنجاب دشمنی دے وچ سارا کجھ کریندا پیا ہے۔ عمران خان پنجاب کوں لٹݨ کیتے گھر دیاں عورتاں کوں لایا ہویا ہے۔ عمران خان جہاد فنڈ دے ناں توں پیسہ کٹھا کریندے اور پیسہ کٹھا کرݨ اچ گوگی تے بشریٰ دا ٻہوں وݙا ہتھ ہے پیا۔ 17 جولائی کوں نون لیگ دا مقابلہ کہیں لیڈر نال نہیں پیا، بلکہ نون لیگ دا مقابلہ مہنگائی دے نال تے کرپشن دے نال ہے پیا۔ کراچی دے وچ اڄ وی بارشاں تھیندیاں پیاں ہن۔ سارے سندھ دے وچ اڄ ݙوجھا سپیل شروع تھی ڳیا ہے۔ کراچی دے وچ پچھلی بارش دا پاݨی وی حالے تک نہیں کڈھیا ڳیا۔ ٻہوں سارے علاقیاں دے وچ پاݨی حالے وی موجود ہے پیا۔ ریڈیو پاکستان دے نال نال وی پاݨی سارا جمع تھیا کھڑے۔ حکومت کوں آخر عوام تے ترس آ ڳیا ہے۔ حکومت پٹرول دیاں 18 روپے تے ڈیزل تے 33 روپے سستا کرݨ دی منظوری کریندی پئی ہے۔ تیل کوں کنٹرول کرݨ آلیں وی فیصلہ وزیر اعظم تے چھوڑ ݙتا ہے۔ انہاں دا آکھݨا ہے کہ ایندا فیصلہ وزیر اعظم کریسی۔ پیسا دے مشیر وی آکھے کہ میݙی منظوری توں بعد پٹرول اور ڈیزل سستا تھی ویسی۔ نیب لاہور فرح گوگی کوں آکھے کہ ذاتی حیثیت دے وچ ساݙے کولوں آوے تے نال او کاغذ وی گھن کے آوے جیڑھے کاغذ اساں منگے ہن۔ فرح گوگی دے گھر آلے احسن جمیل کوں وی نیب لاہور سݙ گھدا ہے۔ امیر جماعت اسلامی نعیم مولا آکھدن کہ اڄ تک کراچی اور سندھ دے بارے نہیں سوچیا ڳیا۔ کراچی دے وچ جیڑھیاں بارشاں تھین اوندا پاݨی حالیں وی ڳلی محلے دے وچ موجود ہے پیا۔ 14 سال توں پیپلز پارٹی حکومت کریندی آندی ہے۔ کراچی اور صوبے سندھ دے حالات ساریاں دے سامݨے ہن پئے۔ پنجاب دے الیکشن دا زور شور جاری ہے پیا۔ پی ٹی I اڄ ڈیرہ غازی خان تے ملتان وچ جلسہ کریسی۔ عمران خان اپݨے کارکناں نال ڳالھ کریسی تے انہاں دا لہو گرم کریسی۔ پی ٹی I تاں جلسے کریندی پئی ہے، نال نال مسلم لیگ نون وی جلسے کریندی پئی ہے۔ اڄ مریم نواز کلر سیداں تے خوشاب دے وچ جلسے نال خطاب کریسی۔ مریم نواز 4 وڄے کلر سیداں تے شامی 7 وڄے خوشاب وچ لوکاں دے کٹھ نال ڳالھ کریسی۔